ناظرين ڪوٽڙي پوليس معصوم نينگر ارمان پٺاڻ جي قتل ڪيس ۾ گهربل جوابدار کي مبينا مقابلي دوران زخمي حالت ۾ گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. ان حوالي سان وڌيڪ تفصيل ٻڌائڻ لاء ڪوٽڙي مان ٽيليفون لائين تي موجود آهن نويد پنور. جي نويد ڪهڙا تفصيل آهن؟ جي ڪوٽڙي سائيڊ پوليس پاران ڏوهارين جي اطلاع تي جيڪو آهي سو ڪارروائي ڪئي آهي هن وقت جيڪو پوليس جو مبينا مقابلو ٿيو آهي ڪوٽڙي سائيڊ جي حد ۾ نينگر جي قتل ڪيس ۾ مک جيڪو جوابدار آهي اهو زخمي حالت ۾ گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي وئي آهي. مان توهان کي ٻڌائيندو هلان Kotri site police S H O Khairun Mallah جي اڳواڻي ۾ هاري ڪيمپ وٽ جيڪو آهي سو خفيه اطلاع تي ڪارروائي ڪندي هڪ جوابدار کي زخمي حالت ۾ مقابلي ۾ گرفتار ڪيو آهي وڌيڪ ان تي جيڪو آهي سو ڪرمنل جيڪي ڪيس آهن اهي دادو ۾ پڻ ظاهر ٿيا آهن هن وقت وڌيڪ جاچ هلندڙ آهي جي. نويد پنور مهرباني اوهان جي.